السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ دی ہک ویڈیو دے نال۔ ݙو ترے ݙیہاڑاں دی غیر حاضری ہئی وچ دوستو، معذرت خواہ ہاں۔ اصل وچ ایویں پچھلے ݙیہاڑاں وچ میں ہک ویڈیو بݨائی ہئی، تساں ݙٹھی ہوسی کہ ساݙے ماموں ہن محمد اقبال صاحب، جیڑھے دبئی رہندے ہن، اصل وچ تاں خان گڑھ دے ہن، ضلع مظفر گڑھ دے، تاں او اتھاں اللہ کوں پیارے تھی ڳئے ہن۔ اس توں بعد کل ساݙا ٻیا ماموں، ماموں اقبال دا چھوٹا بھائی مختیار حسین جیندا ناں ہئی، پرسوں او فوت تھی ڳئے ہن تے مظفر گڑھ ودے رہے ہن تے انہاں دا کل نماز جنازہ ہئی۔ انہوں بس فوتگی دی ڳل ہئی، میں ݙو ترے ݙیہاڑے ویڈیو بݨا نہ سڳا۔ میں آکھیا دوستاں کوں وضاحت کر ݙیواں تے دوستاں کول اپیل ہے کہ انہاں دی مغفرت واسطے دعا کریسن۔ جی دوستو، ہݨ آندا میں اڄ آلی ویڈیو دے اتے۔ ایندے وچ ناں میں چاوݨا مناسب نہ سمجھیندا، کہیں دی عزت نفس مجروح نہ تھیوے۔ تساں سوشل میڈیا تے ݙٹھی ٻیٹھے ہوسو، تہاکوں پتہ وی ہوسی کہ ساݙا جیڑھا تونسہ شریف ہے، تھانہ صدر دا ہک علاقہ ہے سوکڑ۔ سوکڑ دے وچ ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے، جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کریندا ٻیٹھاں۔ تے تساں ویڈیو وی اس دی، انہاں دی ݙیکھ گھدی ہوسی، ݙو لڑکاں دی۔ میں ہݨ ناں نہ چاہندا، ہک بندے تھانہ صدر دے وچ ایف I R درج کروائی ہے کہ میݙا بھانجا، جیندا ناں میں مناسب نہ سمجھیندا چاہواں، لاہور دے وچ مزدوری کریندا ہئی۔ اتھاں ہک لڑکی، ہک بندہ لڑکی بݨ کے تے اس دے نال موبائل دے اتے چیٹنگ کریندا رہے۔ اس اپݨا ناں ݙسائے سویرا سکینہ یا سکینہ سویرا۔ اے 2 مہینے انہاں دی گفت و شنید چلدی رہی ہے۔ اس ظاہر کیتے اوں سویرا سکینہ کہ بھئی میں وی سوکڑ دی رہوݨ آلی ہاں۔ انہاں دے نال انہاں دا ہک ٻئے نال رابطہ رہیے۔ اے وت جݙݨ لاہوروں آئے، ہݨ عید دے اتے آیا ودا ہے۔ اے وقوعہ ہے وے 30 تاریخ دا۔ 30 تاریخ کوں انہاں دی ڳالھ بات تھئی ہے اوں لڑکی دے نال، تے اس آکھیا جیڑھا نا بھائی ہݨ کہیں ٹائم کڈھ تے میکوں مل۔ اس آکھیا ٹھیک ہے، میں تیݙے کول آ ویساں، کیڑھی جاہ تے؟ انہاں فون دے اتے ہک جگہ طے کیتی ہے۔ اس توں بعد اس بندے آکھیا میݙا بھانجا جیڑھے روانہ تھیے تے وت اس اپݨے کزن کوں، یعنی کہ بھئی میݙے بیٹے کول آئے۔ میں بیٹے دا ناں وی مناسب نہیں لڳدا، کیونکہ انہاں وی اڳاں زندگی گزارݨی ہے۔ تے ساݙا مقصد سوشل میڈیا دے اتے کہیں دی انسلٹ کرݨا نہیں، کہیں دی کردار کشی کرݨا نہیں، صرف ہک معاشرے دے وچ ہک جیڑھا غلط کم تھیندا پیا ہووے، ساݙی ذمہ داری کہ اساں اس دی نشاندہی کروں۔ بہرحال، او آہدے کہ میݙا بھانجا میݙے بیٹے کوں نال لائس، بھئی آ یار، جیڑھا نا ہک لڑکی نال ملاقات the time ہے تے توں میݙے نال جل۔ اے ݙوہیں اتھوں روانہ تھی پئن رات دی 11 توں 12 دے درمیان۔ ہݨ سوچݨ دی ڳالھ ہے نا، اے اتھوں عین جیڑھے مقررہ جاہ توں تھوڑے پچھاں ودے ہیں، 200-300 میٹر، تے اتھاں کجھ بندے لکے ہوئے ہن، غالباً چار بندے یا ترے بندے، او جھاڑیاں چوں نکل آئے۔ انہاں ایندے جیڑھا مدعی ہے، ایندے بیٹے کوں اتھاں نپ گھدا تے اوندے بھانجے کوں اڳاں گھن ڳئے۔ اتھاں بقول انہاں دے کہ انہاں نال تشدد کیتا نے، مار پٹ کیتی نے۔ اس توں بعد ݙوہاں ٻچاں دے نال انہاں بدفعلی کیتی ہے۔ وت بقول انہاں ٻچاں دے پہلے اے ترے بندے ہن، ݙو بندے وت ݙو موٹر سائیکلاں دے اتے ٻہہ آ ڳئے، پنج بندے ہن۔ انہاں دا وی میں ناں نہ چاہندا۔ تے بہرحال انہاں انہاں دے نال بدفعلی کیتی، انہاں کوں مارا کٹا نے۔ اس توں بعد جیڑھا نا اے گھر واپس آئے، گھر آلیاں کوں ݙسا نے، و تھاݨے دے اتے انہاں دی FIR درج تھی ڳئی ہے۔ سوشل میڈیا دے اتے وی ݙوہاں لڑکاں دے بیان ہن پئے۔ اتھاں دوستو، میں قصوروار جیڑھا ہے نا، صرف جنہاں تشدد کیتے انہاں کوں نہ ڳݨدا، انہاں کوں وی نال میں قصوروار ڳݨدا۔ انہاں دی وی تاں اخلاقی کمزوری ہے نا کہ ہک لڑکی بھئی تہاکوں جیڑھا نا سݙیندی پئی، تساں اوندے نال ملاقات تے ویندے پئے وے، تاں انہاں کوں وی تاں سوچݨا چاہیدا ہے نا کہ اساں وی تاں کہیں دی عزت کوں خراب کرݨ واسطے ویندے پئے ہیں۔ انہاں کوں اے وی ذہن اچ رکھݨا چاہیدا ہے کہ اگر اساں موقع دے اتے پکڑے ویسوں تاں ورثا اساں نال کے سلوک کریسن۔ انہاں کوں اے چیز وی تاں ذہن اچ رکھݨی چاہیدی ہے نا۔ اس توں بعد جیڑھے حالات ہن او وی تہاݙے سامݨے ہن۔ لیکن ڳالھ اے ہے کہ جیڑھے ملزم پارٹی ہے، میݙا جتنا تے ذاتی نظریہ ہے، تجزیہ ہے کہ انہاں ایویں خواہ مخواہ اے قدم نہ اٹھایا ہوسی۔ انہاں لڑکاں دے وچ کوئی نہ کوئی گلٹی ہوسی، کوئی نہ کوئی انہاں دا ایسا قصور ہے۔ خاص طور تے او جیڑھا اوندا بھانجا ہے، جیڑھا لاہور مزدوری کریندا، جیڑھا ہݨ آیا ودا ہئی عید تے، تاں صاف ظاہر ہے او ایندی انتظار اچ ہن۔ اس کوں او اپݨے شکنجے دے وچ، اپݨے ٹریپ کرݨ دے چکر اچ سارا چکر انہاں چلائے۔ تے باقی تساں دوستو سمجھدار آپ ہیوے، کوئی ایویں خواہ مخواہ کہیں نال اے جئی زیادتی کوئی نہیں کریندا جیڑھی انہاں نال تھئی ہے۔ میں کمنٹس ہی پڑھدا پیا ہمی، مختلف دوستاں دے کمنٹس ہن، تے اکثر دوستاں دی رائے ایہا ہئی کہ اے لڑکے ڳئے کیوں ہن؟ کہیں دی جیڑھے عزت خراب کرݨ واسطے ڳئے نا، جیڑھے گھروں نکلے تاں نیت انہاں دی کیا ہے؟ دوستو، تساں آپ انصاف کریسو۔ میݙا مقصد جیڑھا نا فیئر تجزیہ کرݨا ہوندا ہے۔ او جو گھروں روانہ تھیندے پئن کہ لڑکی کوں ملݨ واسطے کس نظریے تے ویندے پئے ہن، کیا نظریہ ہئی انہاں دا؟ کہیں دی عزت خراب کرݨ ویندے پئے ہن نا۔ او آہدن جی ہنی ٹریپ تھی ڳئی جی، سارے ٻچے نال زیادتی کیتی نے، سارے ٻچے کوں چھوہر بݨ کے دھوکا ݙتا نے، سارے ٻچیاں کوں دھوکے نال سݙن، سارے ٻچیاں نال اے کم کیتا نے۔ تے انہاں اے ٻچے کے کرݨ ویندے پئے ہن اتھاں؟ انہاں دا کے مقصد ہے؟ راتی جیڑھا نا کہیں لڑکی کوں ملݨ ویندے پئے، قصور تے انہاں دا وی ہے نا کہ اے اس چیز توں مبرا تاں کونی نا کہ بھئی اساں جیڑھا نا بے گناہ ہیں۔ بہرحال پنج بنداں تے FIR تھی ڳئی ہے۔ میں اتھاں ناں کہیں دے نہیں چاہے، کہیں دی عزت نفس مجروح نہ تھیوے، کیونکہ جیڑھے ٻچہ یا ٻچی اے جئیں جتھاں وقوعہ تھی ونڄے تاں انہاں دی زندگی بڑی اوکھی تھی ویندی ہے۔ وت جیڑھے لے سوشل میڈیا دے اتے اے چیز سامݨے آندی ہے تاں انہاں واسطے زندگی دے ٻئے وی جیڑھے نا مسئلے مسائل وی شروع تھی ویندن کہ لوگ مختلف نظریات رکھدن۔ ہݨ اکثر لوگ اے آہدن کہ میں ہݨ ہک کمنٹ سہی میں دہریندا نہ اتھاں کہ بس ہݨ تساں آپ سمجھ ونڄو دوستو، لیکن ساݙی نوجوان نسل کوں خود سوچݨا چاہیدا ہے کہ اگر اساں کہیں دی عزت کوں خراب کرݨ واسطے گھروں نکلسوں تاں ذہن دے وچ ݙوجھا پہلو وی مد نظر رکھو کہ اساں جو اگر کہیں دی عزت کوں خراب کرݨ ویندے پئے ہیں، اڳوں ساݙے نال کے تھیسی؟ ورثا اگر سامݨے ہوون تہاݙے، او تہاݙے نال کے سلوک کریسن؟ تہاکوں او جان توں وی مار سڳدن، زندگی توں تساں ونڄ سڳدے وے۔ اکثر ساݙے دیہاتاں دے وچ خدا نخواستہ اگر ایجھیاں وقوع تھی ونڄے تاں اکثر تاں جیڑھا نا نوجوان کوں مار چھوڑیندن۔ اور اے وی ساݙے سرائیکی وسیب the culture ہے کہ اگر لڑکی وی گلٹی ہووے تاں لڑکی کوں وی مار چھوڑیندن۔ زندگی دی کوئی پچھے گارنٹی نہیں ݙتی ویندی۔ اگر جرگے دے وچ فیصلہ تھیوے تاں او وی بڑا سخت قسم دا فیصلہ ہوندا ہے۔ اگر کوئی کہیں لڑکی کوں گھن کے لڳا ویندا ہے، فیصلہ تھیندا ہے، برادری دے وچ چٹی وی مکدی ہے، بھلا عزت دے بدلے عزت ہی ݙیوݨی پوندی ہے۔ ہر چیز کوں نوجوان نسل کوں مد نظر رکھݨا چاہیدا ہے۔ انہاں کوں سوچݨا چاہیدا ہے کہ ساݙے گھر وی ساݙی ٻچی جوان ہے، ساݙی ہمشیرہ جوان ہے، ساݙی بیٹی جوان ہے۔ اگر اساں اڄ کہیں دے گھر دے بارے چ برا سوچیندے پئے ہیں تاں کل کوں کوئی ساݙے گھر دے بارے چ برا سوچ سڳدا ہے۔ اگر ایہے نوجوان جیڑھے اڄ مظلوم بݨے کھڑوتن، بھئی ساݙے نال زیادتی تھی ڳئی ہے، اگر ایہا چیز انہاں نال تھیوے ہا تاں کے خیال ہے، اے چھوڑ ݙیوے نا انہاں کوں؟ اے رعایت کرے نا؟ کݙاں وی نہ کرے نا۔ تاں اے جیڑھے ساݙی جیڑھی پہلے تربیت ساݙی ٹھیک ہے، میں اے نہ آہدا، کوئی وی والدین ہن جیڑھے او اپݨے ٻچے دی اچھی تربیت کریندن، او اپݨے ٻچیاں کوں اس چیز توں باز رکھدن کہ اے برا رستہ ہے۔ والدین کݙاں وی نہ آکھسن کہ تساں اے برا فعل کرو۔ صرف ایندے وچ زیادہ جیڑھا کردار ہے او سوشل میڈیا دا ہے۔ سوشل میڈیا دے وچ آ کے جیڑھے اساں مختلف چیزاں ݙیہدے ہیں کہ اڄ کل عشق معشوقی تاں سوشل میڈیا تے اتنی ہے بھئی جیڑھے پیج کوں کھولو تہاکوں کوئی نہ کوئی شے ایہو جی مل ویسی۔ حقیقت والی ڳالھ ہے۔ اے او ساݙا ہک اے ملک سعید، او آہدا رہندا ہئی، اے عشق نہیں، اے ڳڑا ہے۔ اور اے حقیقت ہے۔ اے تساں ݙٹھا ہوسی سوشل میڈیا دے اتے کہ ہک عورت جیندیاں اٹھ ٻچیاں ہن، اٹھ ٻچیاں، اوں عدالت دے وچ بیان ݙتا کہ میں اپݨے شوہر دے نال ویساں، اور شوہر دے نال لڳی ڳئی ہے۔ او اٹھ ٻچیاں روندیاں پٹیندیاں رہ ڳئیاں۔ اس عورت دا اگر اپݨے شوہر نال گزارا نہیں تھیندا تاں بیوہ عورتاں وی تاں اپݨا جیڑھا زندگی بسر کریندیاں نہیں پئیاں۔ او اپݨی ٻچیاں دا سہارا بݨے ہا۔ او تاں عاشق نال چل کے لڳی ڳئی۔ جنہیاں پچھوں اٹھ ٻچیاں ہن، انہاں دا کے بݨسی؟ کوئی انہاں دی تربیت کرݨ والا ہے؟ ماء دا سایہ ٻہوں سایہ ہوندا ہے۔ پیو تاں مزدوری کرݨی ہے، اوں تاں گھر توں ٻاہر رہوݨا ہے۔ حفاظت ٻچیاں دی ماء کریندی ہے کہ میریاں ٻچیاں دی تربیت اچھی ہووے، ٻچیاں دا چال چلن اچھا ہووے، ٻچیاں دی شادی اچھے گھر دے وچ تھی ونڄے۔ او ہر ہک ڳالھ دے تے نظر رکھدی ہن۔ او تاں چلی ڳئی۔ ہݨ او جیڑھیاں اٹھ ٻچیاں ہن شودیاں، انہاں دا کے بݨسی؟ انہاں تے کوئی اکھ رکھݨ والا ہے؟ ہݨ معاشرے دے جیڑھے درندے لوگ پئن، انہاں ٻچیاں دے اتے انہاں دی بری نظر ہوسی۔ اے حقیقت والی ڳالھ ہے۔ اللہ پاک ہر مسلمان دیاں ٻچیاں کوں محفوظ رکھے۔ اللہ پاک ہر مسلمان دی عزت دی حفاظت کرے۔ ساکوں آپ کوں وی سوچݨا چاہیدا ہے کہ اساں وی ٻئے دی عزت کوں اپݨی عزت سمجھوں۔ کہیں دی عزت دا برا نہ منگو۔ اڄ اگر اساں کہیں دی عزت دا برا منگسوں تاں اے ساݙے نال تھیسی، مکافات عمل ہے۔ سیاݨے آہدن کہ کوئی بندہ اگر کہیں دے نال برائی کریسی تاں اللہ تعالیٰ اس کوں اتنے تک موت نہ ݙیسی جب تک ایہو فعل او اپݨے گھر دے وچ اکھیں نال نہ ݙیکھسی، اتنے تک اوکوں موت ہی نہ آسی۔ سب توں وݙا جیڑھا گناہ ہے نا، ایہو برائی والا ہے۔ اللہ پاک سارے دوستاں کوں، سارے مسلماناں کوں، ساری نوجوان نسل کوں اس برائی توں محفوظ رکھے تے ایں سوشل میڈیا دی تباہ کاریاں توں اللہ پاک سارے نوجواناں کوں بچاوے۔ جی دوستو، اے اڄ دی ہک ویڈیو ہے جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تے ملسوں وت انشاءاللہ کل کہیں نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔